هلو. مون کي دير ٿي ٿئي، مون کي ماني ڪرڻي آ. منهنجا ٻه لفظ ٻڌ ته سهي، خدا جو قرآن واسطو کڻي اٿئي، جنم هي ٻانهون ٿي وڃئي. هي مان پنهنجي رو لاهي پيرن تي وجهي، مان انهي ماڻهو سان نٿي ڳالهايان، انهي ماڻهو جي پچر ڇڏ ۽ منهنجي به پچر ڇڏ. انبڙي، مون کي قسم آ غازيء، تون ڳالهائين ٿي، چوانء ٿو، راتو ڇڏ، خدا کي مڃ، راتو ڇڏ، هروڀرو نقصان نه ڪرائي، هروڀرو بيعزتيون نه ڪرائي، پنهنجون به ان سان گڏ ٻين جون بيعزتيون نه ڪرائي، خدا جو واسطو اٿئي. منهنجو ڪو به ايسو سان واسطو ناهي، نه ئي مان ڪنهن ايسو کي سڃاڻان، ته ڀيڻ ٿي ڇا آهي يار، تنهنجو آهي واسطو؟ نه آهي منهنجو واسطو. مان غازيء جو قسم کڻي ٿو چوان، تنهنجو واسطو آهي. منهنجو نه آهي، منهنجو نه آهي، منهنجو نه آهي، منهنجو نه آهي، منهنجو نه آهي. مان چوان ٿو آهي، مان ناهي، سي ڊي آر غازي، وٽ پئي غازي آ ڀيڻ قسم، کي غازي قسم، غازي قسم، غازي قسم منهنجو واسطو ناهي. يار ڳالهه ته ٻڌ، منهنجي ڳالهه ٻڌ، انهي ڏينهن توکي مان جيڏي مهل چيم ته تون ٻئي ڏينهن تو وٽ نمبر پهتو آ، تو وٽ موبائل، مون کي اها خبر ڪانهي، تو وٽ نمبر ٻئي ڏينهن نه پهتو آ. نه مون وٽ ٻيو نمبر پهتو، نه مون کي موبائل پهتو آ. سمجهه، نه مون موبائل اڃا ورتي آهي. يار ٻڌ، تو وٽ انهن جو نمبر پهتو آ، مان ٿو چوان خدا کي مڃ. مون کي ايترو ٽائيم ناهي طالبه جو مان هن مهل توسان بحث ڪيان، مون کي ماني ڪرڻي آهي، سمجهئي. مان توسان بحث ڪري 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 پنهنجي زندگي ماڻهو مان پنهنجي تباهه ڪري ڇڏي آهي، سمجهئي. اڇا معنيٰ مون سان بحث ڪري تون زندگي تباهه ڪئي آهي، باقي هوڏي تون رابطو پنهنجو هلائيندي وڃين. منهنجو رابطو آهي ڪونه، باقي تون جي ايڏو توکي شوق آهي ته رابطو ڪري ڏيکارندي سائين. چڱو هاڻي تون رابطو ڪرين ٿي، مان صبح سان هن مهل هاڻي جيڪڏهن مان روزي جي صبح سان مان جيڪو بلو ڪيان ٿو اهو الله جي جيڪو ذات وڻي الله. تيڪو ڪر وڃي منهنجي توکي فل اجازت آهي جيڪو منهنجي لاء ڪري سگهين ته اهو منهنجي ٻارو ماڻهن کي چئي ٿو سگهين اهو توکي فل اختيار آهي مان توکي اجازت ڏني تون ڪر وڃي صحيح آهي نه. پڪ سان؟ پڪ سان. معنيٰ تون ناراض تون معنيٰ اهو ڪونه چوندينء ته مون سان دوستيء ۾ هن هيڏو منهنجي بي عزتي ڪرائي اهو نه سوچيندينء؟ اگر مون سان هڪ ڏينهن لاء به سچو پيار ڪيو هوندين منهنجي لاء سچي مون سان محبت ڪئي هوندين ته پهريون سڄي جاچ ڪري پوء ڪجهه ڪندين. انبڙي، مون کان برداشت ڪونه ٿو ٿئي، مان اوچتو ڌماڪو ڪري ويندومانء، ڏاڍو ڏاڍو پڇتائيندينء. ڪڍ وڃي، ڪڍ وڃي، ڪو فرق نه ٿو پوي. مان ٻڌايانء ٿو. ان کان وڌيڪ جيڪي چون زندگيء ۾ مسئلا اسان به کنيا آهن، ڏک به ڏٺا آهن، سمجهئي؟ تون رابطو پنهنجو هلائيندينء، معنيٰ ايسوء سان تون پنهنجو رابطو هلائيندينء. منهنجو ڪو به ايسوء سان ڪو رابطو ڪونهي ڪو، سمجهئي؟ تنهنجو رابطو آهي، مون وٽ رڪارڊنگ پئي آهي، ان کان وڌيڪ هي تو هلاء رڪارڊنگ مان ٻڌان ٿي. سي ڊي آر ڪڍرائي آيو آهيان، سي ڊي آر ڪڍرائي آيو آهيان، موڪل. سي ڊي آر منهنجي گاڏيء ۾ پئي آهي، سڀاڻي محمد کي ڏسان ٿو. ها ڏسجان. سڀاڻي ان کي به ڏسيان ٿو، جنهن ڪاشف کي به ڏسيان ٿو، تون گهٻرائي نه. ڪاشف کي به ڏسيان ٿو. زاهد کي هن جيڪو ٻه ٽي مهينا پهريان چيو هيو ته هي نمبر تنهنجو آ، هي مون سان صنم ٿي ٿي ڳالهائي ڪڏهن ڪهڙي ڪڏهن ڪهڙي شيء ڏي ۽ هي فلاڻي ماڻهوء سان گوپانگ سان رابطو مان هيئن چيومانس اهو صرف بليڪ ميل ڪرڻ لاء توکي بليڪ ميل ان وقت پيو ڪري پر هن مهل تون رابطي ۾ هن سان ۽ ان کان پوء آئين آ اهو تنهنجي مرضي آ باقي هاڻي جيڪا شيء آهي ان سان تون به پهچي پوندينء مان به پهچي پوندس گواهي هڪ ته ڇا مان 10 گواهيون بيهاريندس ۽ سي ڊي آر وڌ ۾ وڌ ڪڍرائي وڃي ڪجهه به ڪرائي وڃي ڪجهه ڪجهه به ڪرائي وڃي مون کي ايترو ٽيم ئي ناهي صحيح آ بحث ڪرڻ جي ضرورت ئي ناهي. مان کي معنيٰ رابطو هلائيندينء ته مان توکي باهه ڏيان ني معنيٰ توهان جو گهر ساڙيان ني مان. ڀلي ساڙ وڃي موڪل اٿئي رابطو آهي ڪونه ڀڙوا. چڱو مان ائين پنهنجي ٻچن کي صفا به ناهي جڏهن منهنجو رابطو آهي ئي ڪونه پهرين ڳالهه ۾ ايسو لاڙائي ۾ سڃاڻي ئي نه. تون ڳالهائين ٿي رابطو آهي مون وٽ سي ڊي آر پئي آ مان توکي سمجهي توکي ٿو چوان پنهنجو گهر سمجهي ٿو توکي چوان تون پنهنجي بيعزتي ڇو ٿي ڪرين محمد وارا منهنجا ڇا ٿين بابا منهنجو ڇا ٿئي مان ڪهڙي عزت ان جي ڪندو آهيان ڪهڙي عزت انهن جي ڪندو آهيان توکي خبر ڪانهي. مان نه ڳالهايو ٿي سگهي منهنجو نالو ڏئي ٻئي ڪنهن ڳالهايو هجي. نه تون سنيء جو نالو ٿي ڏي، تون سنيء جو نالو ڏئي هن سان ٿي ڳالهائين، ڳالهائين تون ٿي يا سي ڊي آر ۾ اها شيء ڪونه ايندي آهي ته نالو ڪهڙو ٿو اچي، ڪهڙو ڏئي ٿي ڳالهائي، باقي نمبر يا جيڪي ڪالون ها. آواز جي خبر پوندي نه. آواز جي خبر، آواز جي خبر معنيٰ مان ڪوڙ هڻندس توسان، مان توکي بليڪ ميل ڪرڻ ٿو چاهيان، ڇو جو توسان مان رابطو ڪونه ڪيو آهي، توسان منهنجو واسطو ناهي، مان توکي معنيٰ بليڪ ميل ڪرڻ ٿو چاهيان. چڱو صحيح آهي، اگر منهنجو ان ماڻهو سان واسطو آهي ته صحيح آهي، ان ڳالهه کي اتي ئي ختم ڪر صحيح آهي. واسطو آهي نه؟ ها؟ واسطو معنيٰ آهي نه؟ هيء آذان تي جي مون کي انهيء آذان جي قسم منهنجو واسطو ناهي انهيء ماڻهو سان. باقي ڇو وئين نه مان ڇڏي اهو پوء ماڻهو سڃاڻي نه مون کي خبر ئي آهي. نه پوء اهي ڇو وئين مون کي اهو ته ڏس. مون کي مان ان جي ڪري ئي مون کي ماسي پنهنجي چيو مون کي اڄ جو بوهه کڻائڻ هل مان دڪان تان سودو کڻڻ آيم انهن جي ڪري مان هن کي بوهه کڻائڻ آيم بابا چيو بابا وڃي بوهه کڻائي اچ. تون جڏهن نڪرن ٻڌ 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 تون جڏهن نڪرندي آهين ته مون کي ٻڌائيندي آهين ته مان هن پاسي وڃان ٿي. اڄ تون اوڏانهن وئي آهين تون مون کي ٻڌايو نه آهي. ٽيون چوٿون ڏينهن مان توسان ڳالهايو آهي. نه پر تون جاڏي تون تون سک رکندي آهين ته مون کي ٻڌائيندي آهين ته مان هيڏي وڃان ٿي. ٺيڪ آهي مان اچي. پڪ ئي ته تون هتي هوندين. ۽ مان تنهنجي ڪري آئي هيم تنهنجي ڪري آئي هيس. تون ڪم سي ڪم مون کي ٻڌايو. مان توکي ٻڌايو ڪونه پر مان تنهنجي ڪري آئي هيس. نه مون کي تون ٻڌايو ته مان اچان ٿي. هل ٺيڪ آ مان هجان يا نه هجان هي ته ڀلا ٺيڪ آ. دل جي ڳالهه هئي، مان تنهنجي سامهون اچي ويس. پهرين جيئن وڃين پئي ته به مان توکي ڏٺو هو، تنهنجي واپسيء ۾ مان تنهنجي ڪري ئي بيٺو هوس. مون کي خبر آهي تون جنهن مهل تون وڃين پئي تنهن مهل مان توکي ڏٺو، جنهن مهل تون بيٺو هئين ته مون کي خبر ته تون منهنجي ڪري بيٺو آهين. پوء؟ پوء ڪنهن جي ڪري بيٺو هئين؟ معنيٰ توکي اها شيء سمجهه ۾ نٿي اچي. تون نڪتينء ته مون کي ٻڌايو ته مان هيڏي اچان ٿي. مان کي جڏهن موبائل ڪونه ٿي مان توکي ڪٿو ٻڌايان. اتفاق سان مون کي ماسيء ائين ئي چيو، اڄ بوء کڻڻ هل. مون کي بابا چيو، بابا وڃي بوء کڻي اچين. نه، معنيٰ بوء کڻائي تو مون کي ٻڌايو ڇو نه؟ هاڻي مان توکي ڪٿان ٻڌايان، لعنت ٻڌايان ائين ڇا؟ معنيٰ مان تنهنجو ڪجهه لڳان ئي نه، انهيء مقصد سان. مان توکي چيو ته تون منهنجو ڪجهه نٿو لڳين. نه، يا ته ائين چئو ته تنهنجو توسان منهنجو واسطو ڪونهي، تون منهنجو ڪجهه نٿو لڳين، مان ڇو توکي ٻڌايان؟ يا ائين چئو يا ته توکي ٻڌائڻ کپي ها. مون کي بلڪل توکي ٻڌائڻ کپي ها، پر مون وٽ موبائل ڪونهي، موبائل هجي مان توکي ٻڌايان ها. ڪنهن به موبائل تان ٻڌائي سگهين ٿي، ڪنهن به موبائل تان تون ٻڌائي. جيڏي مهل مان بابا جي منهن تي توکي نٿي ٻڌائي سگهان، اتي بيٺي آهيان، مان اتي سامان پنهنجو رکي مان انهن سان نڪري آئي آهيان. يار تون اتي ته بيٺي آهين، تون مون کي مس ڪال هڪڙي هڪ سيڪنڊ ڪال ڪئي، چيائين لوفر آهين ڪٿي هتي اچ، ايترو ته چئي سگهين ها، بيغيرت آهين ڪٿي؟ هاڻي بحث ڪرڻ جي ضرورت ناهي، مان ماني ڪڏهن ڪندس؟ پوء مون سان ڳالهائين ٿي يا نٿي ڳالهائين بس اهو ٻڌاء. مان تو سان ڳالهايان ٿي، مان هن مهل ماني ڪيان پوء الله خير ڪري مان سڀاڻي ڳالهائينديسانء. سڀاڻي نه مون سان رات ڳالهاء. پوء رات مان لعنتون ڳالهائيندي مين ڇا؟ ڪنهن کان موبائل وٺ، سني واريء تان، بابائي واريء تان، زيگم واريء تان، ڪنهن جي موبائل کڻي مون سان رات ڳالهاء. هل سائين مان بابائي موبائل تي هڪڙو منٽ ڳالهائينديسانء. هڪڙو منٽ نه، مان هلو. امڙي مان جا پنهنجو پاڻ کي گوليون هڻندم جا مان اڳلي کي هڻندم ۽ ڀيڻ جي شوري. هاڻي رو نه پوء سائين مان توسان رات ڳالهائيندم. يا ڳالهه جو قسم کڻي ٿي چوان مان اڳلي کي گوليون نه هڻان مان پٽ هن لڙائي جو ٿيندس. هلو هلو هاڻي رو نه ته مان ماني ڪيان وڃي. امڙي مون سان نه ڳالهائي جا مان پاڻ ماريندس هن جي ڀيڻ کي جا مان ڇڏيندو ماريندس. هاڻي ڏس رو نه سياڻو ٿيو مان توسان رات ڳالهائيندم. تون ڀلو نه ٿي ڪري ويو. ها؟ تون ڀلو نه ٿي ڪري ويو. قرآن جو قسم آ منهنجي عزت ٿي وڃي. مان نٿي مان بيغيرت نه آهيان يار مان بيغيرت نه مان جان ڏئي ڇڏيندو آهيان. مان پنهنجي تي ڪجهه ڪک نه سهندو آهيان. توسان مان جا اهي آهن بابي سان مان پيء ڪري سمجهان ٿو بابت وارن کي مان ڀاء ڪري سمجهان. اولي نواز وارا مون کي لک عزتون ڏين. تون معنيٰ منهنجون عزتون لٽي هن ڀيڻس کي چاهي هڪڙي چور جي ڪري معنيٰ مون کان ٿي ڦٽائين. مان چور ٻور سان نٿي ڳالهايان ڳالهه منهنجي ٻڌ. مان تنهنجي مخالفت مان معنيٰ تنهنجي مخالفت ڪيان. هلو. معنيٰ مان تنهنجي مخالفت ڪيان مان تنهنجو مخالف ٿي رهان معنيٰ مان تنهنجا پير ڪڍان اهو جڳائي ٿو. ڪجهه نه ڪجهه نه هاڻي ڳالهه کي ختم ڪر مان ماني ڪيان وڃي ارمي مون کي موبائل گهري صحيح آ. پوء مون کي اهو ٻڌاء مون سان ڳالهائين ٿي يا ڀيڻس کي جا نٿي ڳالهائين. مان ڳالهايان ٿي. ڪيڏي مهل ڳالهائيندينء؟ مان جيڪڏهن مان نه ڪيان مان فارغ ٿيان ته پوء ڳالهائيندي ٿي. ڪائين بجي؟ ڪائين بجي ڪيئن هاڻي ڪال ڪٽيندم مان نه نڪرندم فارغ ٿيندم ته ڳالهائيندس نه. نائين بجي ڳالهائيندينء ساڍي اٺين بجي ڳالهائيندينء؟ نائين بجي تقريبن ڏهين بجي ساڍي ڏهين بجي ڳالهائينديسانء. نائين بجي نه؟ هل نائين بجي ڳالهائينديسانء. ٺيڪ آ. ٺيڪ آ. ٺيڪ آ. ٺيڪ آ. هلو. ٺيڪ آ. تنهنجي مرضي. ها روئي ڇا جي لاء ٿو؟ هلو. ها. ٺيڪ آ. ٺيڪ. ٺيڪ آ.